یا سزا ݙے یا معافی ݙے ݙیو۔ بابا سائیں، یا سزا ݙے ݙیو یا معافی ݙے ݙیو۔ میں غلطی کیتی، میرے کول غلطی ہو ڳئی۔ نہ بیٹے، نہیں، نہ کرو، نہ کرو۔ کیا کر رہے ہو؟ کیا کر رہے ہو؟ نہیں، او بیٹے، کیا کر رہے ہو تساں؟ رکو یار۔ میرے کول ٻہہ جا، میرے کول ٻہہ جا، میرے کول ٻہہ جا، میرے کول ٻہہ جا۔ او جس ویلے میں جواب ݙیندا پیاں۔ بیٹے، ایہو کجھ میں ݙسݨ آیا۔ میں ایہو کجھ ݙسݨ آیا۔ میں ایہو کجھ ݙسݨ آیا۔ میں ایہو کجھ ݙساوݨ آیا۔ میں منت کرݨ آیا۔ میرے اگر لفظ غلط آکھے تاں میں معافی منگدا پیاں۔ بیٹے، کوئی بے عزتی نہیں ہوئی۔ میرے توں بعد کیا پڑھݨا ہے؟ انہاں نوں بلا لیو، بلا لیو انہاں نوں۔ بس میں نہیں پڑھݨا۔ اوئے شیطان ہے، بس توں چپ کر، بس آرام کر۔ او بھائی صاحب، میں محمد دا دین سمجھو، واجب ادا کرو، حرام چھوڑو، آل محمد دے دین تے عمل کرو۔ بیٹے، ہک منٹ، تھوڑا جیہا کیمرہ بند کریں، میں دو جملے ہور آکھ لواں۔ توجہ کریں ذرا، صلوات کریں، بڑا مشکل جیہے جملے تھوڑے جیہے میں ݙے ݙیواں۔ صلوات پڑھیا ذرا آل محمد دے نال۔ ایندا منہ پراں کر چا۔ ہڈن تاں نہیں ہو ڳیا؟ ویکھیں، ریکارڈنگ تاں نہیں؟ چاچا، کیڑھا علی ولی اللہ جیندا توں علم چائی ودا ہے؟ تے میں منکر علی ولی اللہ، توں ٹھیکیدار ہے؟ کی ہوندا پیا ہے؟ ولایت علی، میرے کولوں سݨ۔ دماغ خراب کیتے ہے تساں، نہ تہانوں طہارت دا پتہ ہے، نہ وضو دا پتہ ہے، نہ غسل دا پتہ ہے۔ شروع کیتے نے کیمرہ۔ اس دی ویڈیو ڈیلیٹ کر یار، ہور بھی کوئی ہے، ڈیلیٹ کرو بیٹے، نال کوئی ٻیٹھا دی، پکڑ لے کول کیمرہ۔ کی ہوندا پیا؟ ولایت علی، میرے کولوں سݨ۔ دماغ خراب کیتے ہے تساں، نہ تہانوں طہارت دا پتہ ہے، نہ وضو دا پتہ ہے، نہ غسل دا پتہ ہے۔ شروع کیتے نے کیمرہ۔ اس دی ویڈیو ڈیلیٹ کر یار۔ او کامیاب ہک کیڑھے عزیز ہن ساݙے، لائیو چلدا پئے؟ کیڑھے ناں نال ہے تہاݙی؟ لجپال، مولا انہاں دی زندگی کرے۔ ہاں، لائیو چلدی پئی ہے نا؟ اے ہر کہیں کوں میں اجازت کونی ݙتی ہوئی، تے تہاکوں ݙتی ہوئی ہے اجازت۔ ہاں، کیونکہ انہاں دا جیڑھا نا او کیمرہ ورک بڑا بہترین ہے۔ اے کیمرہ بند ہی کرن، وت ہی ریکارڈ کر گھندن۔ اس واسطے انہاں دی کارکردگی بڑی اچھی ہے۔ قد افلح من تزکی۔ علی علیہ السلام دی ڳل کرو تاں تیکوں طہارت نہیں آندی۔ اوئے طہارت لکس آلے صابݨ تے پاݨی نال نہیں ہوندی، علی دی ولایت نال ہوندی۔ مہربانی۔ حیدری۔ اوئے اگر صابݨ نال طہارت ہوندی ہے تو اے انگریزاں کول، ساݙے کول چنڳے صابݨ ہن۔ اتھاں ملاوٹ ہوندی ہے، ہن تے ملاوٹ ہی کوئی نہیں، ہک نمبر صابݨ ہن۔ صابݨ تے پاݨی نال طہارت نہیں۔ ولولا فضل اللہ علیکم ورحمتہ ما زکی منکم من احد۔